تو حکیم لقمان یک حبشی غلامے آ، بلے اللہ آئی حکمت گپاں قرآن توکا ذکر کنگا۔ یک رندے وتی آقا وتی واجہ کرا نشتا۔ واجہ را ہم محبتیں گوں وتی غلام ء، پرچا فرمان برداری بندہ ہر کس ء دوست بی، انسان ء را دوست بی، گڑا رب ء چون دوست نہ بی۔ یک کٹگے واجہ خدمت ء کہ حکیم لقمان آقا ما کٹگ ء زوری سندیت، کاش کاش کاں، کپ کپ کاں، وتی غلام ء دپا دیگ لگی، لقمان ورگ ء لگی۔ پرچہ چیزی کہ بے طلب رسد، او دادہ خداست، او را تو رد مکن کہ فدہ خدا۔ ہر چیزی کہ بغیر طلبا ترا رسیت، آئی ار بزور، اللہ ہی دادے۔ حکیم لقمان ہما کٹگاں ورگ ء لگی۔ تقریباً 17 کاش و ٹکر ای بری تو دانت۔ حکیم لقمان انچو مزاح گما، لذت گما وارتے کہ واجہ ہم دپ آپ دیگ ء لگی۔ پرچہ باز مردم ورگا ہم زبریں، ورگا ہنچو وشی گوما جائی، انچو ناز و نخرہ گوما، تجوید گوما وارت کہ دومی دپ ہم آپ، اگرچہ ورگ وش نہ۔ نو اے واجہ گو کہ باری کٹگ زانا سک شیرکنے، ایشی ہم ٹکرے سست و دپا کو چارتی چو ہما گنجا زہریں۔ ایشی ء زرت وتی دپ ء توکانا جت، گوشگ لگے، لقمان، من حیرت ء تہا اوں، من حیران اوں کہ تو 17 ٹکر وارت، وتی زبان ء چہ یک تکے ہم نہ جا، تئی پیشانی کمکانا ہم کرچک نہ بو، اور تئی دیما چہ ناگواری ء آثار ہم ظاہر نہ بوتاں۔ اے عجیبیں گپے۔ حکیم لقمان حکمت ء گپا گوش دار۔ گوشگا لگت کہ واجہ، ہما دستاں چی کہ روزانہ من شیرکنی و شیرینی کہ ورگاؤں، اگر یک روچی تہلی و زہری رسیت، من پرچہ شکایت بکن؟